إتكون اللي بعرفه كتير، إتكون ما دار ونسو، إتكون ما دار كلمة، وإتكون ما دار حرك باقي ناس عشان جري أنا تومن كله فتا حرام لا تكون. أول حاجة أنا كبشير بشير كزول ناشط من أبناء تستوية، الأمر اللي أنا فوقه ده يفرض يكون في مليون من استوين يطلعوا عشان إنه يكفر بال من التواريخ اللي بفتح أنا تيكوتوريا. ما أنا براو دائما all the time أنا بجوونسو حاجات الكواجه إيكوتوريا ده شنو. أنا ما زول سياسي وما بولم بالسياسة، أنا بولم بال reality. أنا زول مختلف من أي زول، من أي activist اللي في ال social media دائما بيتكلم في السياسات. ده اعتبار إنه زول جبان وزول مصلجي، وعندنا أشكال ده كتير في إيكوتوريا، لكن إيكوتوريا ما دارون سجادل. إيكوتوريا هو عدو للنفس ده. إيكوتوريا بيكلم مو أقرا، لكن تعليم تاتو ده تعليم تا افتراح لمنو؟ لإيكوتوريا زو. إيكوتوريا بيكلم نفسه ده هو فاهم هو واي، لكن أجاد ده كله هو ماكي مثلا adapted to others. أجاد ده كي سيبو لجسم تاتو لا ده بموتو وما فيها benefits إنه ناس benefit منه. إنت بلقوا زول عمره كبير خريج الجامعة كويس، ويا تخصص قالوا شال في الجامعة هناك، قال هو scientist ولا هو engineering ولا هو يا شنو، لكن في النهاية حاجات ده okay أسسوا لنفسه ذاته أو ماكي إن أو ماكي بين أو ماكي أبينو مو شنو the rest of the Equatorians. تكبرات الكثير وحاجات ده كله جرنا جرى جرى جرنا سيا كده سيبوا حاجات دل بكل صراحة يا كونا Equatorians. كويس، أنا سأل قلت الكلام ده إنه بينا يا جماعة در نشهد إيكوتوريا جرى تلا برا بدو ونس حقائق تواريخ الحقيقة إيكوتوريا عشان أنا بقدر move on لقدام. People don't want to do that. وحاجة ده it's very important. كويس، قلت لكم ناس ما أنا كي شنو رسالة تاجي لسه أنا مرة ل West إيكوتوريا، أنا در بدل ل East إيكوتوريا. في East إيكوتوريا ناس المسؤولين، ناس الكيهمو جدية تبلي. إنت كان مالي جو مادي، إنت بلغو لوتوكو. كان إنت مالي جو لوتوكو، إنت بلغو ده مادي. كان من اتنين ده مالي جو، إنت لغو لوكويا. ما كمان لوكويا الغتا في تجاتا سنترال، لوكويا ال في تجاتا East. إنت كان لغو ده من 3 قبائل على أن عنده في East إيكوتوريا هناك. أمون عنده résumé. résumé تا شنو؟ résumé تا مسؤولية. مسؤولية ده هو شنو؟ مسؤولية ده هو شنو؟ قررنا نحاول أسأل نفسنا مسؤولية ده هو جزء لا جزء من شنو؟ حياة الإنسان. إنت لو إنسان ده تمازل مسؤول، إنت ما هتقدر تبني أسرة، ولا هتقدر تبني دولة، ولا هتقدر تبني community. تكون كاسمة كويس. أنا دير كلم بينو دينكا ومندكورو أجرا مكتة تنا. أمون أجرا مكتة تنا ده كيف؟ أمون follow weakness تنا كا Equatorians من مندكورو. امون follow weakness تنا من مندكورو. وفي نفس الوقت قدرت اكون ما نسيتوا بانه دينكا او ورثة مندكورو. مندكورو عدو النمرة واحد في جنوب السودان، followed by the دينكا عدو نمرة 2 في جنوب السودان. struggle تا جنوبين، وانا ما نقول جنوبين، انا ذاته قاعد اخون Equatorians اللي هو مجتمع اللي انا جاي من فوقه. خلينا نقول يا اخي Equatorians، لانه حوار الدولة ده كله تا جنوب السودان ده كله بدا في Equatorians. كويس؟ ان Equatorians هذا احنا كي challenge عرب، دينكا كان كي challenge عنا at the same time، لكن أن كانوا دينكا زي تقول يا ما مشكلة، أن كانوا مندكورو، أن كانوا عرب، أن كانوا شمالين، أمون يا مشكلة ده أنك Equatorians. وده واحد من أخطاء أن نرتكب ما كاين ده أو كاين. لما أنا أقول كاين ده أو كاين، معناه حرامي ده أو حرامي، مجرم ده أو مجرم. ما شرط أنه بكون كواجة، ما شرط أنه بكون مندكورو، ما شرط أنه بكون زول أسود، ما شرط أنه بكون زول أسود، ما شرط أنه بكون زول أبيض. المهم ده نفس crime، ده نفس إجرام. لكن أنا Equatorians أنا فضلنا دينكا، برغم إنه كله الدينكا عملوا فوقنا ده، أنا ما شيلو serious. خيانة الدينكا بدأ من 1947 لحد 55، لحد جا وصل في 83. ده حاجة اللي جيبوا فوق كوكورا، ده خيانة الدينكا. لكن أن Equatorians أن ما شيلوا دينكا serious زي ما أن شيلوا مندكورو serious. هل أن بشر في الدنيا ده أكعب حاجة في حياة إنسان دياتو عدو ولا مؤرس؟ جدا إتن جدا، هل الكلام ده بكرة بعد بكرة المؤرس ده وعدو بختلف، صح؟ في فرق بين مؤرس وفي فرق بين عدو. العدو ده ما انت عارف ده عدو، انت ما بقدر جاكون قريب مو، لكن مؤرس ده اكعب من عدو، لانه انت ما بعرفه او كي هديتا كيف وكاكل ميتا في سان وايد، okay انه سمعت نفس اللغه، okay شارك ميتا في حاجات كتير، وانت كانوا اخو، لكنه يا مؤرس ده اكعب زول في الدنيا، وده اكعب انسان، وده اكعب ناس اللي تبي ان مثلا انت بشيله serious. لكن انا ما انه دينكا يا serious، انا كانوا مندكورو، وبرغم انه انا عارف مندكورو يا هو مشكلة جنوب السودان، در افرض الدين الاسلام، در افرض حاجات كتير في السودانيين، في الجنوبين، في حول دولة جنوب السودان. yes، we understand this and this is clear and that's why we've been fighting. لكن زول الكي في between ده اسم تاتو دينكا ده، Equatorial never take them serious until today. أنا كوريت عن كلام ده، until today Equatorial never take them serious. okay، دينكا ده من أوسط قبيلة then مندكورو. now جرانا جا شارك ميتاكم حاجة بسيط في تواريخ كده، يعني ما كان من افرض انا بكلم فوقه، انا بتمنى انه كان بكون يعني elders، ناس الموالدين بتاع 70، 60، 70، ده اللي كان بوري لنا كتير. لكن البسيط انا عندي ده انا بشارك ميتاكم فوقه، اللي هو نمرة واحد انه شنو؟ ثلاثة قبيلة انا حاسبه، انا كلم لوتوكو ومادي ولوكويا is the latest one. لوكويا is the latest one. كويس؟ ده من ثلاثة قبيلة في Eastern Equatoria. نازل لما كيجا في مسؤولية أمون they are very responsible عن مسؤولية أمون ما بهم أمون كيهم أمون جدية تبلد. كان community ما كورا كويس، أمون دائما they are there to protect community. كان أمون عنده مسؤولية، أمون باكدر take care of community بطريقة الكويس. كده مادي، كده لوتوكو، كده لوكويا. Because لأنه لوكويا ده قسم في نص، في لوكويا تا east وفي لوكويا تا west. تا أنا تا central. They are different. لكن أنا أتكلم في ناحية تا resume الموجود في East Equatoria. ناس عملوا record. إنه مسؤولية ده كان جا في دنتا تومون أمون take care about their own people. ناس تومون it come first. كويس؟ يلا الليلة عندنا، والله شكرا شكرا ما تمام يا sister Grace. So ف يلا شنو؟ طبعا انا كان قاعد اتكلم كثير، انا كلم يا جماعه السبب لويس لوبونج ده كنتو في مكان ده شنو؟ كلام ده انا challenge more Equatorians كتار لحد they took me like انا زول against لويس لوبونج، وبرغم انه انا ما against لويس لوبونج، انا زول زول متواضع شديد، حتى في اهلي ذاته انا متواضع شديد، حتى في تواريخ ذاته انا ما بزيفه ولا بديه بوهيه ولا بديه شحم، انا بكون في تاريخ ده زي ما هو زي ده. لكن طبعا زي ما بقولوا بانه تاريخ ده هو تاريخ، طول عمره ما بقدر يدوسوا فلاتة. دينكا عرفوا the wicked tribes, the business tribes in East Equatoria, in Central Equatoria, in West Equatoria. وانا كده افسر حاجات ده one by one عشان الناس قاعد يعرفوا. نمرة 1 توبوسا. توبوسا من قبيلة في جنوب السودان، I mean ما جنوب السودان، في إيكوتوريا. ده من قبيلة أوكيهيمو مسلا تاتو. مسلا تاتو ده أو كتوبوساوي ولا هو كتوبوسا as a leader ولا as whatever، مسلا تاتو مسلا تاتوبوسا. يعني زي دينكا ال leaders مسلا تاتومون دينكا. Tobosa is the same thing. Tobosa, when it's come to leadership, Tobosa all leadership tato lebeni tanefsa tato unas tagebila tato. كلام ده من فوقات قبل عمر بشير، من اوقات نميري لحد جا فوقات عمر بشير، لحد ما عمر بشير فوتو. توبوسا نظام تاتو نفس نظام تمورلي، عنده مشكلة مع عيال، عنده مشكلة مع طلقات، كيف هو بكون قاعد في شرك في السكة عشان انه هو بقدر نحبيته هو بقدر شيلو على تندو. ده شغل تاع توبوسا. It's all about شنو؟ مصلحة. كويس؟ ف وقت تا مندكورو، وقت تا نمير لحد جا وقت عمر بشير، أكتر قبيلة اللي كان كيشتغل في استخبارات في جوبا، أكتر قبيلة الجنة الناس تاكلوا في الجيش في جوا جوبا ده توبوسا. وكمان دخل فوقه إسلام. يعني ديناس مندكورو عرفمون ديناس كيهبو قروش، ديناس كيهبو فلا، ديناس كيهبو ربيع، ديناس كيهبو مارا، ديناس كيهبو قروش. من غير قروش انت عدو بالنسبة له. كلام ده انا قبل كده ساعة انا ذكرت ل Equatorians يا جماعة، لويس لوبونج ده position الو فوقه ده ما وديلو ساكت، وديلو على اساس انه او باكدر قدموا الدينكا، او باكدر عمل لو بعملوا للدينكا، ما ده business. كويس؟ ف now كان أن كله رجع في تواريخ تانا تيكوتورا ده كله إنت بلقوا ما في توبوسا أبنو ولا عملوا development ولا عملوا حاجة ل Equatorians. ده من قبيلة برنامج تاتو مختلف تماما، ما مك يعني برنامج تاتو ما برنامج كده مع Equatorians، برنامج تاتو براو كده separately كتوبوسا. كلام ده أنا جاني كلم فوقه في زمن طويل. ناس they take me like I'm just heading Tobosa or I'm just heading the Louis Lobong. No, this is the fact. Community تا Equatoria الليلة كله تلا اتدمر تمام فلاتا ده. ده منو was the cause؟ انت مفتكر بانه ده باري ولا ده بوجورو ولا ده كاكو ولا ده منو؟ ده توبوسا. توبوسا لما انا اتكلم توبوسا انا I have to generalize them، لانه انا ما انه توبوسا عملوا حاجة ل Equatorians في التاريخ. انا ما اسمع كان في زول هناك من مواليد بتاع ستينات ولا سبعينات قال تعال اقنعني يوم من ايام قول لك بشير بشير توبوسا عمل واحد اثنين ثلاثة ل Equatorians، عشان انا اتكلم في داخل تاريخ، انا ما كنت برا من تاريخ. كويس؟ ف لويس لوبونج ده هو كسند للدينكا، هو كسند للدينكا. كلام ده لما واحد كون فوق ناس كانوا ذات تقول بشير بشير you are just joking. No, Louis Lobong is a strong leader. Louis Lobong okay واجه سلفكير، okay كلم لحكومة الدينكا واحد اثنين ثلاثة، كان حكومة ما عملوا او ما فادي. No، ده حياة تومون كده، او لازم بعملوا كده عشان بودي له قروش زيادة. ودينكا is there to give him more. شفت كيف؟ ف أنا قريمان put قرينا كنت في راسي أنا قال بيني توبوسا بغير حاجة في East Equatoria إلا أبناء East Equatoria جدا قوم فوق، جدا قوم فوق وجدا غتا كوراتا لويس لوبون برا من حاجة اسم تاتو East Equatoria زي ما كان حصل سنين الفات. حصل شنو سنين الفات؟ ساعة جلي جلو ما تلقات وحاجات دل ده كان أفرض مجموعة تاموجي موجي دل كان من بواصل بمشوار ده، لكن من كانوا لويس لوبونج زي تقول او خايت، لويس لوبونج زي تقول هو زول leader او زول مسؤول. ما في توبوسا مسؤول نمان كيجا في مسؤولية. توبوسا زول تا نيام نيام، توبوسا زول تا أكل chama laga iya haja delta توبوسا قروش مليان كان كله أغلب مسلم أو بغلب، كان كله أغلب سيتان أو بغلب. كلام تقروش إتكون كا اللي ده سنة ولا ال ده سنة الكبار ده كتير جت تكون عارف كلام ده كويس حرام لا تكون إتكون ما درون نوصل الحقيقة. ف الليلة لويس لوبون هو طلع قرار إنه لازم إنه أي جنة في داخل East Equatoria يمسكوه جرى سجنوه في جوبا. إنتوا عارفين كلام ده شنو؟ لأنه شلالية تا مجي مجي السكرين ديل يلا السكرين سكرين تا قبال تنا تا East Equatoria سكر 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 أمون ناس شجاعين، لأنه في حاجة اسمها ده مجي مجي ده ناس ما كي أسكت. كويس؟ ده سياسة لو كالابو على أساس إنه كيف بقدر تيمو من قبائل من generation الموجودين في East Equatoria جدما كن تخيانين عشان هو بيجيني أكلوا. تكون كده عارف كلام ده كويس. يا ده حسد أو بدا إنه بينه لازم يالدل برحلامون في اتجاه شنو جوبا، يعني ما في سجن في جوا East Equatoria جدا يكون جوا East Equatoria سجن لازم تا إيه جنا في East Equatoria جدا يكون في جوبا عشان برالي بيسو إيال تنا تا East Equatoria لباس بين بنمنوم مامون في جابات هناك. شايفين الكي حصل شنو؟ ده لسه بسيط. فالمهم لقبيلة أوديو لقبيلة مادي لناس الموجودين ناس موجود مجال موجودين في Eastern Equatoria تكون ما داير قوم في موضوع ده، تكون ما داير انتو زول ده ده بقى تكون لأنه إتكون كانوا كان لويس لوبونكي كوف حكومة ده كان ذاته تقول لويس لوبونكي شكل حكومة ده no. كوفو حكومة ده او رسل لهم signal لحكومة الدينكا ده على اساس انه قالوا له زيادة قروش عشان هو بقدر ابرد بالمشكلة. لكن قروش ده كرة وين؟ هل قروش ده كرة في community تاع East Equatoria؟ هل قروش ده كان مو شنو؟ ف people have to understand that لويس لوبون is there في مصلحة تاتو ومصلحة أسرة تاتو اللي هو قبيلة تاتو تاتو بوسا. تنقدر عارف المعلومات ده كويس، وانا لسه بكرر كلام بتاع ده لاي قبيلة، لكل elders الموجودين في جوبا من بداية ال nineties. أنا ده كنا سكرين أن يعني كم حاجات توبوسا جينا عملوا مع مندكورات. توبوسا مسو يا خادم الأول لمندكورو، هل توبوسا أصبحت بقى خادم الثاني ليه؟ لشنو؟ للدينكا. فده برنامج عن توبوسا، كويس؟ ف now خلينا نجي هنا ل West Equatoria. زمان انا ذكرت انا كلم شنو في East Equatoria، انا كلم بينه يا اخي قبائل الما ال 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 عندهم leadership في East Equatoria اللي هو مادي، لوتوكو and لوكويا. فانا هسكت هنا، خلينا ن move هسه بعد كده نتكلم شوية عن West Equatoria. كويس، احنا سجينا في West Equatoria. West Equatoria طبعا معروف دي من اراضي بتاع النضال، النضالات، النضال، النضال الجنوبي. النضال الجنوبي ده البرهان بتاعه، البرهان، البرهان، لما انا اقول برهان، المحل ذاته دخان قام فوقه، قال في حاجة اسمه عرب، قال في حاجة اسمه جلابه، قال في حاجة اسمه مندكورو. كلام ده West Equatoria. الحاصل في West Equatoria يا هو نقل المشكلة وصل لحد توريد، وبعد كده انطلاقات بتاع نيران قامت في سنة 1955. لكن طبعا الناس طبعا بنطوا تاريخ، ناس طبعا معروفين بالتاريخ بتاع 1955 اللي هو انيانيوان، لكن ما في تاريخ بحكوا كده، ما في تاريخ ببني نفسه كده. لازم بيكون في محل، لازم يكون في حاجة الكل حاجة دي جاب معلله. مثلا قول انا دقيت معاك بنيه، قبل لسه ما انا ادق معاك بنيه ده كان في شنو حصل؟ في نقاش، مش في خلافات، ما في كم من بقار كده. بعد في باب بعد من البقار انا بعرفه كويس قبل ما نخش معاه في نيران، كويس، البقار ده ناقشت معاه كويس. ما ليلة بقرة انت ذاتك لما تتكلم كان بقر جاك الدو... انت لما تتكلم عن بقر لازم تتكلم انه بقر كان عمل كذا كذا، صح؟ ففي كان سوابق قبل ما النضال بتاع 56 ولا 55 يبدا. النضال ده كان هو قامت من غرب الاستوائيه. ليه ال الشماليين كانوا هم بيشوفوا غرب الاستوائيه ده من مكان استراتيجي، وهم لازم يستولوا عليه، بعد كده هم هيقدروا انه يستولى لكل اماكن في ايكوتوريا، بالذات منطقة انزارا. انزارا ده فيها كم من ال resources وبره من اللي هو الارض الغرب الاستويه ذاته، كويس؟ وحاجات ده كله كده لما تلموا مع بعض انه في development هناك، البنيات والطريقة بتاعت الناس بيستحموا والمويه اللي بيعملوه ب flush ده، الحاجات دي كان كله موجود. نظام مويه كده تخر مويه بيشيل الخرار بتاعك ده يمشي يرميه وين، وحاجات ده كله، حاجات ده كان موجود هناك. ده زمان قدرت تتخيل الحاجات ده. ده حاجات العرب كانوا عايزين هم بيشوفوا انه في development في غرب الاستوائيه، فهم لازم انه يستولى لغرب الاستوائيه، وبعد كده هيجوا لل east، ومن east هيقوموا يمشوا للسنترال. شفت كيف؟ ف ساعة ما الخلاشات قامت، كويس، قبل 56، كويس، في كان درب، في كان درب عديل كده بين الغرب الاستوائيه مع الشمالين، لكن الدرب ما كان درب كده عشوائي، درب بالمخ، في مظاهرات وفي دق وفي درب بتاع سلاح وحاجات دي. لكن الحاجات دي كان ما محسوب على مستوى، ما كان هو مستوى كبيرة زي حصل في East Equatoria. تا East Equatoria ده هو تم الناقص، كويس، وتم الحركة اللي قامت، كويس، لكن بداية الحركه، بداية الاختلافات، الشؤون والحاجات ده كله كان في غرب الاستوائيه. فغرب الاستوائيه هم كل القبائل الموجود هناك قبائل مسؤولة، قبائل مسؤولة على مستوى بتاعت انه دينكا ما حيقدروا يستخدموهم. فدينكا قال انه بعد كده احنا بنستخدم القبائل دي كيف؟ احنا لازم نستخدم القبائل ده انه هم يدقوا بعضهم في بعضهم. جربوا بلندا، بلندا ما قدر. قبل ما يجربوا بلندا جربوا نونوكومبا، جربوا نونوكومبا، ونونوكومبا عمل هو اللي هي بتعملها، ما في حاجة اتغير، الرجال لسه موجودين وما في اي حاجة. جربوا بلندا، وبلندا برضه جربوا كده ما في طريقة. فقاموا شافوا انه شنو، خلينا نفضل شنو مع نونوكومبا. فالغرب الاستوية اللي حاسه الناس قاعدين يشوفوا ده نونو كومبا ده يا هو السبب. ليه هو السبب؟ لانه هي امها من غرب الاستوية، ابوها من دينكا. شفت كيف؟ ابو نونو كومبا ده من دينكا. كويس؟ عشان كده نونو كومبا ده شايفينه في السلطة، شاكاتينه هناك على اساس انه هو لازم يحامل قبيلة الدينكا، يحامل المشروع بتاع الدينكا، ولازم يعمل اي حاجة اللي هي تقدر تعملها لقبيله بتاع دينكا انه ما يغرق في دولة جنوب السودان. كويس؟ فعشان كده نونوكومبا هي وجود بتاعه نفس وجود بتاع لويس لوبون. لو انتوا شايفين كويس الدور اللي تباندين قاعد يلعبوا في بقبيلة نوير ده نفس الدور بتاع نونوكومبا قاعد يلعبوا في غرب الاستوية. نونوكومبا ابو دينكا هي هل افرض يمثل غرب الاستوية؟ ما كان من افرض هي تمثل غرب الاستوية، افرض يمثل ورب، يمشي يشتغل في ورب، يخدم ورب. نفس حاجة في تباندينجاي. تباندينجاي ما من بانتيو، امه ياهو من بانتيو، ابوه من وين؟ ابوه عربي حسن منو هناك، ده اسمه الحقيقة. كويس؟ البقايدو شنو في البدخلوا شنو في الشؤون الجنوبي وهو شمالي. عشان كده انا بقول يا جماعة الدينكا قروا رؤوس بتاعت قبائل الموجود في جنوب السودان انه كيف انه هم يقدروا يكونوا قاعدين في السلطة. قبيلة زاندي الان ما ليه قبيلة زاندي ليه الان ما قادر انه يطلعوا كده بعدديه كبير انه يطرد حاجة اسمه نونوكومبا. شفت كيف؟ ده قبيلة زاندي ما قادر انه يطلع يطرد حاجة اسمه نونوكومبا ولا يشتت حاجة اسمه نونوكومبا برا من ذاك الاراضي غرب الاستويه، لانه هي ما من غرب الاستويه، هي من دينكا بتاع الورب. الليلة لو امك من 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 من, من مثلا من مادي ولا من لاتوكا، ده ما انه بدك بديك صلاحيات انك انت تكون كويس مسؤول في محل امك، انت بتكون ماشي ورا ابوك. الليلة الجنة دائما بكون ماشي ورا بتاع ابوه وين. انا الليلة زنداوي عيالي كله بمشي وراي انا كزنداوي، لكن طبعا في على النيل انا ما بعرف، لكن طبعا اللي انا بعرف انه الجنة كان مرة ولا بيت كبيت ولا ولد بمشي على حسب ابوه، لكن حاجات ده انا ما شاف في قبائل النيليه. كلامنا انا قبل كده قلت انه بانه الليلة كان ابوك دينكاوي امك نوراوي، انت automatically انت دينكاوي، انت ما نوراوي، لانه امك ده هو ام ده مع المراة ده بتلدي الجنة دايما بام دايما بمشي ورا ابوه وين. كويس؟ فالناس لازم تعرف الكلام ده كويس. فنونوكومبا ليه بدور كبير على اساس انه يعمل recovering لمنو؟ للدينكا. لكن الزندي we as Azande people احنا ما شايفين كلام ده. احنا بدل انه نقدر نشيل راس نونوكومبا ده برا، لكن احنا بنشوف انه ده بيتنا. You know? You know? ف احنا بنشوف انه ده بيتنا، ده جنا بيتنا. لا اله الا الله يا You know? So فالناس لازم تعرف الكلام ده. الناس لازم تعرف الكلام ده. ما في جنى بمشي لامه، جنى بمشي مع الابو وين؟ فانا بطلب لكله Arab boys الموجودين، نكون بدا محتاج شغل، وكلام ده قلناه مليون الف مرة، قلنا الكلام ده. فحاجه الهسه قاعد يأثر في Equatorians politically arena ولا راس ايكوتوريا كده، لو انت لو احنا كلنا قاعدين نشوف في راس ايكوتوريا كده، ايكوتوريا رؤوسهم تحت، لانه في معرسين Equatorians هم ما عايزين ايكوتوريا يرفع راسهم فوق. يا هو نمرة 1 لويس لوبون، نمرة 2 نونوكومبا. أول امبارح أنا ذكرت الجنوبين، أنا قلت يا أخوانا تاعي Equatorians، هل انتوا عارفين السبب انه دارين يلزوا نونوكومبا برا من برلمان؟ كويس، في whatever ده منصب اللي دارين له جديد عايزين يشيلوه برا، انتوا عارفين الكلام ده معنى بتاعه شنو؟ في ناس طبعا ما عارفينه. خلينا نوضح انه السبب انه شنو، المرة دي دايرين يشيلوه برا من هناك لانه هو ما اشتغل اي نوع من الشغل الافرض البرلمان بيشتغل. she never does anything in برلمان office، whatever the position اللي ادوله ده. هو هناك في position ده على اساس انه هو ي protect، ي cover للدينكا، يكون قاعد في رؤوس الناس. انتوا ناس اللي قاعدين يرموا ليه فيروس ده يا زول، احترم انفسكم. انت احترم نفسكم يا زول. انتوا الدينكات اللي هسه جيتوا هنا ده، لان ما في زول بغرب لي الدينكا. لما يجيني هنا ببدا بدخل في ال في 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 ال storage، وبدخل في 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 ال في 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 آه في آه تليفون زول انه يرمي فيروس وكلامات الفارغ. الفيروس بتاعكم ده ما بيشتغل بيه والله. انا مالكم سمكم ذاتي يا اخي، مالكم رامي ليه فيروس هنا يا زول؟ ما سجمان من عندكم يا انتوا بتكفر لحد 200. انتوا نهايتكم ده جاي جاي already، جاي جاي. انتوا دايرينه ولا ما دايرينه؟ وده الكلام اللي انا جاي اتكلم فوقه. دولة جنوب السودان انتوا ماسكينه بكواجير. انتوا قال كواجير ده، كواجير بتاعتكم ده، ده كواجير نسيح. كواجير بتاعتكم ده كله fake. عشان كده الليلة انتوا بتقتلوا بعضكم زي حيوانات في غابة، بتاكلوا في بعضكم زي الكلاب. كويس؟ فالمهم الناس ما يشيلوا الفكرة اللي انا كنت. المهم معلش يا جماعة، انا نسيت لواحد كس يا الكسوم ده هنا البرمو فيروس للناس في التليفون انه زول ما يتكلم. انا مرسل لهم رسالة، انا عارفهم كويس يا الكلاب دول. كويس؟ فده الحاجة الماشي انه عايزين يشيلوا position ده يرموه في راس واحد غلبان، يرموه في راس واحد غلبان يكون رئيس بتاع شنو؟ بتاع برلمان دولة جنوب السودان. لانه الحاجات دي ما في investigation، في حاجة اسمه investigations is going to happen in South Sudan. يا UN بيشيل جنوب السودان، يا امريكا هشيل دولة جنوب السودان غصبا عن اي راجل في دولة جنوب السودان. ده الكلام انا قلت قبل كده، لانه opposition كده الدار يحرر جنوبين ما في، كل زول قاعد يحارب على مصلحة بتاعه. وكلام ده طبعا ده ال nature، ده ال nature بتاعت الدينكا والنوير والشلوك. دينكا والنوير والشلوك، لما انا اقول الدينكا والنوير والشلوك، السياسيين بتاعهم، السياسيين بتاعهم لاعبين دور وسخان. ما في دور بتاعت انه leadership هناك، دور كلها مبنى على سرقه، مبنى على شنو؟ self interest. والحاجات دي شفناها ساعة كانت جلابه قسم الدولة جنوب السودان ده، كل واحد شال له كيكة بتاعه، استويه ما استويه، اعالي النيل ما اعالي النيل، برغزال ما برغزال. حال في بني، حال في development في برغزال، حال في development في اعالي النيل، لكن في development في استويه. ليه في development في استويه؟ لانه احنا بنهمنا مسؤولية، بنهمنا مسؤولية بتاعت الدولة ولا بتاعت ال community ولا بتاعت ال region بتاعنا. عشان كده احنا قدرنا انه عندنا استويين engineering، عندنا استويين scientist scientifically، عندنا doctors، عندنا حاجات كتير. ليه؟ لان الدولة بس ب ب ب ب الدولة بحكموا بالعقل، بحكموا بالعام بشنو؟ بقلم ورقة. الدولة ما بحكموها حكومة القرود. لما انا اقول دولة ما بحكموها حكومة القرود، انا قصدي بو مثلا القرد هو انسان الوحيد ولا حيوان الوحيد في حول الدنيا ده كله. هو يعني حيوان يكر الجن يكرب حاجات ناس. فده طريقه الحاكمين بو دولة جنوب السودان. يعني الليلة عندك البلندا كانوا بكور كأنه هم جزء لا جزء من West Equatoria وحاجات دل. الليلة الشلوك ذاته مهاجرين على واو. يعني واو ده بعد شوية هيكون واو بتاع شلوك، لانه شلوك عارفين كويس لما نيجي في وقت بتاعنا والله بترجع في ارض الارض ابوك ده بترجع فيه، بترجع فوقه. ودينكا عارف الكلام ده كويس كويس. الشغل ده لما يقلب يقسم بعدين انت بترجع في ارض ابوك ده بترجع فوقه. انت لو جاء من حصاحيصا ولا جاء من ام درمان ولا جاء من كادوكلي بترجع فوقه. احنا ما ناس بتاع لب، احنا ناس بتاع رسميات، واحنا ناس بتاع قوانين. اسمه كلام ده كويس. فدي حاجات الماشي شنو الليلة هسه انا بقيت داخل معاكم لشنو؟ الواقع بتاع جنوب السودان. الشلوك الليلة السياسيين قاموا بفكره بتاعت انه هم لازم يهاجروا لمناطق الواو، يكونوا جزء لا جزء من القبائل الموجودة في واو. وده ما حصل في تاريخ. اسال نفسك السياسيين بتاع شلوك ليه الليلة قالوا ياكي هم يكونوا جزء لا جزء من الواو؟ ليه انه هم الليلة ده بس بالذات ليه هم فكروا انه يكونوا جزء لا جزء من واو؟ هل انتوا كمواطنين بتاع واو ديل انتوا موجودين، انتوا مستعدين للكلام ده؟ لانه شغل ده حاسه بقى جاي في اتجاهاتكم. الدينكا مشى تجاه شنو؟ تجاه أعالي النيل وتجاه استوية. والشلوك ماشي الاتجاه بتاع شنو؟ بحر الغزال اللي هو شنو؟ منطقة شنو؟ واو. ليه ما أويل؟ ليه ما ورق؟ ليه ما اماكن دل؟ فانا قاعد نقول لكم يا جماعة احنا ده المصدر بتاع التحليل بتاع قضايا الجنوبية، ولا احنا بنسيس قضية، ولا عندنا قصة بالسياسات الماشي في دولة جنوب السودان. الواقع ده احنا بنقوله واحد اثنين ثلاثة. دي الحاجة اللي انا داير انه الجنوبيين لازم تعرف الكلام ده. now خلينا نرجع للقصة بتاع نونوكومبا. نونوكومبا ده شالينه برا مودينه وظيفة جديدة لشنو؟ عشان بكره بعد بكره لما يكون في investigations going on في South Sudan، دايرين يعرفوا الرئيس بتاع برلمان تا جنوب السودان ده هو ده كان منو. هيقولوا رئيس البرلمان تا جنوب السودان يا ده كان ده قالوك ولا ده جيمس ولا ده لادو ولا ده ديونج ولا ده شنو، هو يا بكون مسؤول لحاجة ده، لانه الرئيس بتاع برلمان ده الكلا اللي شالوه برا ده استلم الفايلات بتاع شنو؟ الشغل اللي هو اشتغله مثلا خلال 10 سنوات الفات، ولا خلال 20 سنوات الفات، ولا خلال 30 سنوات الفات. شفت كيف؟ ده الواقع اللي جاي يحصل في جنوب السودان. عشان كده انه نكون الليلة دايرين يشيلوه برا من الحاجة ده، يركبوا واحد غلبان في مكان ده عشان بكره بعد بكره يقولوا هو يا هو السبب، ولا هو يا هو المسؤول الاول واخير لبرلمان الدولة الجنوب السودان. شفت ال game بتاع دينكا كيف؟ يعني دينكا ده حاول يطلع نفسه برا من شنو؟ من القضايا بتاع دولة جنوب السودان. انه ده منو؟ ده حركة شعبية. انه ده حركة شعبية يا هو مشكلة في دولة جنوب السودان. يلا خلينا نجي نحلل معاكم الحركة الشعبية ده دارينه بقوكا هو يا هو مشكلة في جنوب السودان ده كيف؟ لانه فيها 64 قبائل بتاع جنوب السودان. وده كتاب بتاع منو؟ كتاب بتاع زول اللي انتوا قاعدين تحبوه شديد. انتوا ناس ال IO ده بالذات، كتاب بتاع منو؟ بتاع زول بيقول له ماكم ده، ماكم ماكم ولا ماكم؟ اسمه منو؟ ماكم مش؟ ها؟ اسمه ماكون ولا ماكم ولا ماكم؟ Can you guys help me with the name؟ اسمه ماكون ولا ماكم؟ So ده التركيبة الحسنة ماكون ده هو شغال فيه في الزمن ده كله، ناس ما جايبين خبر. هو ما بقول ده دينكا، هو بقول حركة شعبية. هو بقول حركة شعبية، هو ما بقول دينكا. يلا دي النفاق السياسي هنا. الناس اللي بيطبلوا وراه ده بالذات ناس نوروي دل. ها؟ الحركة الشعبية ده هو حركة الدينكا، ما حركة شعبية لجنوب السودان. ده حركة الدينكا عايزين السودان الجديد. معناه انه الحركة الشعبية ما عنده اي حق يحكم دولة جنوب السودان. لو جينا في الواقع، لو جينا انه نتكلم كلام منطق، حركة شعبية ما عنده اي حق في دولة جنوب السودان انه يحكم دولة جنوب السودان خالص. هو حركة القتل الجنوبيين الانفصالين، هو حركة الدمر الحركات الجنوبية على مصدر التاريخ. واحنا ما بندوس الكلام ده، ده الواقع بقول كده. حركة شعبية ده قبل ما يتكونت بقبيلة الدينكا، الدينكا هم كانوا عضو الوحيد بيقتلوا في، كان بيحاربوا الحركات الجنوبية من بدأ من أينيوان لحد أينيا 2، ودمر أينيا 2، قتلوا مجموعات كبيرة، وبعد كده قاموا استولى أينيا 2 ودمر أينيا 2 وبقى أينيا 2 إنه شنو؟ حركة الشعبية لتحرير السودان الجديد بتحت قيادة بتاعت ويليام يون، واستخدم النوير. يا اخي والله الدينكا ده مستعمرين فعلا جد جد جد. أنا يا جماعة والله اقسم بالله العظيم الناس اللي ما بيفهموا السياسات بتاعت الدينكا ده والله العظيم انتوا تعالوا لي بس، والله انا عندي لكم كتب كده ان شاء الله. ف الدينكا والنوير السياسيين والشلوك والسياسيين، السياسات بتاعهم ما سياسات بتاعت بني بتاعت دولة، سياسات بتاعت تدمير بتاعت الدولة. أي سياسي نويراوي دينكاوي شلكاوي كلهم منافقين. والنفاق ده ما بدأ من يوم الليلة، النفاق ده من زمن طويل، من زمن طويل. طبعا كلام ده مر وما في زول هيحبه. عشان كده ما haters ديل هم كتار. You can hate me but you cannot, you can disagree with me, it's okay, but if you can hate me for what I was saying, you are hiding yourself because you انت ما داير الحقيقة. كويس؟ الحقيقة هسه بقى الواضح. الدينكا السياسيين والنوير السياسيين بيحاربوا من اجل السلطة، والشلوك هنا انتهازي. السياسيين بتاع شلوك انتهازيين وبيفتشوا طرق برضو عشان هم يقدروا ياكلوا. لكن الليلة عشان انه السلام هيجي في جنوب السودان، هم كسياسيين بتاع شلوك يعملوا شنو؟ فكروا قال الا واو. ليه ما فكروا بار؟ ليه ما قالوا عويل؟ ليه ما قالوا بار غزال؟ I mean ورب؟ ما ده كله في داخل الواو. okay، ليه ما قالوا اويل؟ ليه ما قالوا ورب؟ ليه بس الا واو؟ لان الموجودين في الواو هناك ده قبائل اخرى عادي بقدر يحكموهم، عادي بقدر يقتلوهم، اقدر عادي بقدر يشتتوهم. كيف اني اقدر يشتتوهم؟ ما هم جزء لا جزء من النظام بتاعت الحكومة بتاعت دينكا في دولة جنوب السودان، وهم عارفين انه عشان هم مستقبلهم كان جنوب ده ترى مستقبلهم عشان هم يرجعوا في اماكنهم في على النيل، هم هيلقوا مواجهات كثيرة من قبيلة بتاع نوير. شفت كيف؟ شوف الحسابات دي نازل قاعد. الناس ما قاعدين ينوموا. دينكاوي ما نايم، شلكاوي ما نايم، والنويراوي ما نايم. انا ما نقول دينكاوي، انا ما نقول النويراوي، انا ما نقول شلكاوي، انا قصدي السياسيين دول. الناس دول ما قاعدين ينوموا. الناس دول نايمين بفكروا انه قروش بكره انا اطلع من وين. الناس دول نايمين بكره نمشي نسرق من وين. الناس دول نايمين بكره نمشي نقلع حق منو. ده برنامج الماشي يا جماعة في دولة جنوب السودان من السياسيين. كويس؟ الفساد بتاع السياسيين بتاع الدينكا والنوير والشلوك فساد غير لايق، غير يعني limit. فالناس دول طول ما يكونوا قاعدين في السلطة، طول ما انه ما في اي خير حنشوف في دولة جنوب السودان، ولا حنشوف خير من النوير، ولا حنشوف الخير ذاته حتى من الشلوك. اسمعوا كلام ده وصدقوني له. فالجنوب السودان ده رزقه رزق الله. جنوب السودان ده، اسمعوا الكلام ده كويس، اسمعوا الكلام ده كويس وذكروني في الكلام انا قاعد اقوله. احنا بنتكلم ب wisdom، ما بنتكلموا كلام سياسي ولا كلام مزيف وكده. احنا بنتكلم الواقع الماشي. الواقع الماشي ده انه الليلة قال لك بيجيبوا لك زولك انت ذاتك انه يكون ضد بتاعك، وده حاجة دينكا كسبوه الجنوبيين وقدر يقعد في السلطة مده 2000، مده 22 سنه، من 2005 ل 2026، ده 22 سنه، ماشي ل 22 سنه. كويس؟ ف نونوكومبا كده كده مستقبلها هي خلاص، هي قدت الحاجة الدينكا دايرين. كويس؟ فحتى لو هي انسحبت برا من برلمان، كويس، هي قدت المشروع الدينكا دايرينه. الليلة اهو لقينا بقى ناس كوال مجان بيقول انه شنو؟ ناس ياكلوا كلاب، ناس ياكلوا الدب، ناس ياكلوا fox، ناس ياكلوا كدايس. ليه؟ لانه هم استفادوا من قبيلة بتاع الدنكا. هم كدنكا السياسيين دي، انا جاي للدنكا هسه. هم استفادوا من الدنكا، استخدموا دنكا، تمام؟ وهم استفادوا، هم اكلوا وشربوا. كويس؟ وهسه هم بقى انه ما فاضين حتى للدنكا. يلا، انه السياسات الماشية انه شنو؟ الجنوبيين لازم يتوحدوا تاني مع جديد. الجنوبيين يحبوا بعضهم. ده كتاب بتاع ناس ماكم، ناس ماكم دل، ناس ماكم دل بيقول يا اخي اسمه شنو ده، في سرقه بتاعت اراضي بتاع جنرالات ايكوتوريين امين بتاع دينكا في ايكوتوريا. جنرالات ديل هم يا بسرقوا الاراضي بتاع ايكوتوريا حاجات ال stupid ده. يا اك مكان ماكن، I know انت عايز ت protect دينكا so bad. اللي انت بتعمل فوقه ده، انت يعني ده بقول ده جنرالات، انت قول يا اخي ده دينكا، لانه الجنرالات ديل اللي انت حسبتهم ده ثلاثه، لو حتى حسبتهم وصل ل 50، وصل ل 100، دي برضه ما بيساوي اللي انا قاعد اتكلم عليه. انتوا دينكا انتوا حرامية من تسعينات قاعدين تسرقوا اراضي استويه، بدا من نمولي ليي لحد جوبا، لحد Central Equatoria، جوبا اللي انت بقول جوبا ده. كويس؟ ده جنرالات ولا ده جنرالات اللي بيفتحوا الشوارع للدينكا يخشوا يشيلوا حق الناس؟ قول دينكا، ما تقول بينا يا اخي جنرالات. والسياسات بتاعك انا متابعه، متابع شديد يا زولوي. سياسات بتاعك ما بغير الروح بتاع الجنوبين انه الدينكا هو مشكلة في جنوب السودان. السياسات بتاعك ما بغير رأي اي جنوبي الا نحن ديل بكونوا ميتين واحنا ما موجودين. لكن سياسات بتاعك ديل اللي انت بتقول بانه مثلا انت حتزيف المشاكل جنوب السودان ده، حتبقيه قال ده مشاكل بتاعت حكومة ولا المسؤولين بتاعت الدينكا. لا لا يا زول، انتوا الدينكا ديل واحد. كان انت مواطن دينكاوي انت مجرم، انت حرامي، انت قتل الرقبه. كان انت دينكاوي في حكومة انت مجرم، انت حرامي، انت قتل الرقبه. كان انت دينكاوي مولود في جوا، انت لسه بطن امك هناك، انت حرامي، وانا عندي لك قضية بتاعت انك انت قتل الرقبه. يولدوك امك يلدوك كده، امك يولدك كويس، يشيلوك يدبهوك انك انت مجرم. ده انا بشوف انه دينكا كده، دينكا في بطن امه هو حرامي، هو قتل الناس already، هو في جوا امه، جوا بطن امه، يولدوا برا يشيلوه يذبحوا ذات، لانه هو ما نافع. هو جذوره احنا ما دايرينه في جنوب السودان. الدينكا، جذور الدينكا ده احنا ما دايرينه في دولة جنوب السودان، لانه ده جذوره وسخانه، جذوره مبنية على الشيطان. كويس؟ ده جذوره شيطانيه، جذوره الماء انه اصلا ما بذرة بتاعه اصلا بذرة وسخان. مش في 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 يا جماعه، ده منو مزارع؟ احنا ده كمزارعين في بعض من العيش كده، انت لما ان شاء الله تكون فوقه موز شنو عشان يقوم ما بقوم لك. كويس؟ ده هو دينكا. دينكا ده ما فيه اي فايده. دينكا ده هو من اوسخ قبيلة في دولة جنوب السودان. الناس لازم تعرف الكلام ده. ما تقول لي يا اخي في سياسي دينكاوي انت حتستفيد منه حاجه. ما تقول لي يا اخي في عسكري دينكاوي انت حتستفيد منه حاجه. تعال نجي نوضح لكم منه. كويس؟ لما تفرز between السنة جاية بقى نفرز، لما تشوف انه السياسي نويراوي هو بيفكر لبطنه هو بس، لكن النويراوي ذاته بكون بانه زول قاعد يفكر على شنو؟ علينا كلنا. وده سبب موت بتاع نوير من قبيلة بتاع دينكا. النوير بيانوا السياسيين بتاعهم ديل انه حيجيب لهم خير بكره بعد بكره. لا، ما بيجيب لهم خير، قاعد يجيب لهم موت. النوير افرض يمشوا ورا عسكريين بتاعهم، ناس بيتر قديت ديل، ناس تينج ديل، ده من المجموعات بتاع نوير اللي بيهمهم قضية بتاع نوير، اللي بيهمهم مستقبل بتاع نوير، اللي بيهمهم انه لو نوير واحد مات معناه اهله كله مات. ده الحاجة النوير دايرة في مستقبلهم. لكن النوير طبعا الرسائل ده ما قاعد يقالهم في رؤوسهم كويس، الا بيشيل معاهم سنين ورا سنين عشان يقالهم كلام ده في رؤوسهم، انه انت في تحت ضغط بتاعت عبودية بتاعت الدينكا. دينكا كاتيك انت كان نمره واحد لازم تنتهي في دولة جنوب السودان. ليه؟ لانك انت محمل السلاح، انت نوراوي ده معناه انت درت تحارب عشان انه تطلع نفسك برا من العبودية الدينكا دار يعملوه فوقك. معناه انك انت شنو؟ تحارب. ما عندك هي حل الا تحارب. وحل بتاعك ده حرب ده ما انه بينه انت قاعد تحارب من اجل رياك ولا من اجل يزول، انت قاعد تحارب من اجل روحك انت كنوراوي. انت ده كنوراوي ده انت ده تحارب من اجل روحك انت، لانه الدنكاوي ما دير روحك ده ذاته يكون عايش في الدنيا، يكون موجود في الدنيا، ولا يكون موجود في دولة جنوب السودان. معناها هنا انت دير تحارب، انت قاعد تحارب من اجل روحك انت. لكن كلامه طبعا ما بقى في الروس النوير الا نويراوي الفاهم البسمع عربي كويس، والكلام ده قاعد يدخل في اذانه زي اللي انا قاعد اتكلم فيه ده تمام. لكن في تانيين كده بيفهموك غلط، ببدا بيسيئوا عليك، بيشتموك for no any reason، وانت قاعد تساعدهم بفكره. شفت كيف؟ ف لما نجي في الدينكا، دينكا انت ما بتقدر تفرق بين الدينكا السياسي، دينكا العسكري، دينكا المواطن، دينكا حتى المات ما بتقدر تفرق، هم ناس واحد. عشان كده دولة جنوب السودان ده مشكلته جرى زمن طويل ده كله. ليه؟ انه مواطنين بتاع دينكا هم بيدعموا الحكومة ده عشان هم يسرقوا حق الناس. يلا ناس مكان ديل يجي يقول لك ياكي والله ياكي ده ناس الحكومة وده ناس الحركة الشعبية. يا زول ده دينكا، ما تقول لنا ناس الحركة الشعبية، ده ناس فلان فلان، no no، ده دينكا. انتوا دينكا ديل وسخانين يا زول. انتوا دينكا ديل اوسخ ناس في جنوب السودان، اوسخ ناس في العالم ده كله. انتوا دينكا ديل okay قرفتوا الشعب الجنوبي يا زول. كويس كويس. فالمهم فالشلوك هسه هم الشلوك السياسيين هم قاعدين يفتشوا في اماكن في دولة جنوب السودان how they can settle، لانه الموضوع ده الطريق السياسيين بتاعهم وبالملك بتاعهم كتام في المدفع، كتام في وجه القباحه، في وجه يعني هم دي يعني they look very bad. ليه؟ لانه الملك بتاعهم والسياسيين بتاعهم ديل باو قضية بتاع شلوك، دخلوا مع الحكومة وبيدعموا للدينكا. ما تقول لي اخي باغانا مو، ما تقول لنا سويا دينغ جاك، ديل سياسيين ساكت، ديل ما قاعدين يحاربوا، ديل بيتكلموا بخشم. لكن انا بتكلم انه المجموعات اللي في جوا الحكومة، المجموعات اللي في جوا الحكومة ده ديل ياهو الباو قبيلة بتاع شلوك بثمن رخيص. عشان كده الليلة انه السياسات الماشي في اتجاه واو، انه دايرين نبنوا كنيسة ودايرين نبنوا مدارس ودايرين نبنوا كلاوح وحاجات دل، مع على اساس انه خلاص احنا جايين نقعد معاكم يا ناس واو. فايتوا بعد كده يا ناس واو عشان تانا ما تجروا تجاه البلسوية هناك، نجروا دي بتاعنا، نجروا دي بتاعنا، نجروا بتاعتكم. okay، هسه ده في مراحلين ماشيين لكم هناك يشيلوا لكم. والله حكم الدنكا يا اخي، والله الدنكا ده طلع ده ما حكم بتاع شواطين. اي حاجة لو هيك لو حاجة بشواطين وهنا ده نهايته كده. فيا جماعة ان شاء الله يكون تحليلات ده واضح، ان شاء الله يكونوا انتوا استفدتوا حاجة من الكلامات كلها انا بتكلم عليه هنا. ف في النهاية زي ما بقول ان الوعد ما فاضي واحنا هنا ما فاضيين، بنقول حقيقة ده في وش اي زول، انت دايرة ولا ما دايرة بنقول لك في راسك. فالمهم فالتوضيحات بتاعي انه انا بتمنى انه الناس بتاعت East Equatoria كده قوم، ناس مادي ولوتوكو ولوكويا قدام نقوم، قدام نحاول ألاقو generation تا East Equatoria. جدي لويس لوبون ما شيلوا في جوبا عشان جدي ده كلام في السجون هناك، لانه لويس لوبون هسه قال اي generation العملوا مشكلة في جوا East Equatoria جدي شيلوا رحلوا في جوبا ده كله في السجن هناك. ليه قال كلام ده؟ لانه هو عارف بينه كان ده كله في سجن في جوا East Equatoria هناك في ناس مجي مجي براتا لا ناس تمون برا، فأو قاسي تتواصل مجي مجي. لويس لوبون دير حارب مجي مجي سياسيا انه إيا جنا سكر ما هو مجي مجي او جنا تابلت، جنا تابلت دائما بعمل شنو؟ بحارس البلد من مجرم. ف group بتاع مجي مجي ده group بتاع قبائل الموجود في East Equatoria هناك، كله قبائل، ده اسم بتاع كله قبائل، كله قبائل الموجود، ما اسم بتاع لوتوكو براو. ده مجي مجي جمع بتاع قبائل في East Equatoria، هم دائما للدفاع بتاع East Equatoria. لكن الله لويس لوبونج جاب السياسات على اساس انه ده يشيل اي زول اللي دخلوه في سجن هناك يودوه في جوبا. ده سياسة وسخان تكون جراسه ما كلام ده كويس. ناس تا leadership يتكون قوم فوق في كلام ده. تاني حاجة انه في West Equatoria they are really really responsible people، امن بيهمهم مسؤولية، ومسؤولية الليلة فقط في يدهم، لأنه طبعا في حاجة اسمها تاتون نكومبا، ده مرة تا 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 يعني جنة الدينكا الولدو في West Equatoria وما تاتو من زاندي ياو تلا تلا متين تا غرب السوية. عشان كده غرب السوية ده ما كده على جدام، ده مرة ده دمر غرب السوية. ليه؟ عشان هو دينكا. ليه؟ عشان او تلميذ جون قرنق. ليه؟ عشان او كان من المجموعات جون قرنق نادي ما نادي عشان بمالا راسته تمام او بعملوا شنو في مستقبل ومستقبل تجنوب ده بكون كيف وكده وحاجات دي. فحاجات شيطانية ده طبعا خلاص جالي ان ان اي حاجة كيف فقا فقا براو اي حاجة كربو. ففي حاجات كتير كرا غيره. فناس قاعد اعرف دائما انه اي حاجة تقعد تعمله غلط بكره بكره بيرجع فوقتها. فاسر الدينكا بقى الدينكا تمن دير cover حاجة قال ده حركة شعبيه. وفي بعض من المناضلين طبعا هم بيقولوا هم ذات ضد النظام بتاع سالفكير كده، لكن هم بيتكلموا باللغة بتاع السياسة على اساس انه عشان هو كدنكاوي ما داير يرادي انه بينه هو دنكاوي هو بيتحمل المسؤولية كهم يا هو دمر جنوب السودان. وما داير يقول كلام، داير يقول انه حركة شعبية دمر جنوب السودان. حركة شعبية ما دمر جنوب السودان، الدنكا هم يا هو دمروا جنوب السودان. حركة شعبية هو هو حركة لتحرير السودان الجديد، ما تحرير جنوب السودان. فافرض حركة شعبية ذاته ما يكون في جنوب السودان. ده واحد. اثنين، احنا ما بننادل، ما بنقول يا اخي حركة شعبيه. ليه احنا بنقول دينكا؟ لان احنا شفنا اي وسخ الدينكا عملوا في ابناء جنوب السودان. فانت لما تيجي تفرس انه يا اخي ده عساكر، ده الجيش، ده ناس قنوت، يا زول ما في حاجة زي ده. كلامك ده يا زول كلام سياسي، وطول عمرك يا مايكون انا متابعك تمام، وانا داير اقول لك سياساتك ده ما باكل عيش في جنوب السودان. يا تبقى عديل كده راجل زينا كده، تجيف كده تقول يا كان احنا دينكا، احنا يا مشكلة، احنا دينكا، احنا عملنا واحد اثنين ثلاثة، احنا دينكا شلنا حق الناس. ما تقول حركة شعبية، قول انا احنا دينكا. ما تقول احنا حركة شعبية، قول انا احنا دينكا بسلاطين بتاعنا، بعسكريين بتاعنا، انا ذاته ما كان ده. لانه رتبه عميد بتاعك ده احنا ما عارفين انت جابه من وين. ده رتبه بتاع ده رتبه بتاع كليه حربيه ولا ده رتبه بتاع الميليشيا؟ احنا ما بنعرفه. فانت ما تسيس القضية بتاعت قبليه عشان كون انه انت دينكاوي ودرت ت cover انه ما دينكا كله. والله بنقول لك يا ما كون انت والله طول عمرك قضيتك ولا سياساتك ده ما بتاكل معانا عيش. دينكا السبب بتاع التدمير بتاع دولة جنوب السودان. الباقي ناس التانيين ديل جارين ورا المصالح. لو كان الناس التانيين ديل كلهم بيهمهم قضية بتاع جنوب السودان كان حاجة اسمه دينكا ده مسانان برا في دولة جنوب السودان. لكن للأسف الناس الكلهم ورا دينكا في الحكومة ياهو نوير followed by شلوك. لو كان ما كده، لو كان ما كده كان قبائل التانيين ديل كانوا حقوا حاجة اسمه دينكا برا من جنوب السودان. رجعتوا دولة جنوب السودان في الدائرة الولائية اللي كان زمان الحكومة بتاعت شمال السودان كويس قسم ولايات دين region، region بتاعت بحر غزال و region أعالي النيل و region بتاع إيكوتوريا. كويس، فانت لازم تعرف الكلام ده. فانتوا دينكا ديل يا سبب في دولة جنوب السودان، ولا حاجات اللي انتوا قاعدين تعملوا في جنوب السودان ده، انتوا اللي بتحملوا مسؤولية، انتوا المسؤولين الاول والاخير. ما تقول حركة شعبية، ما تقول افراد بتاعت الدينكا. كويس؟ لانه الاراضي ديل كله ما عساكر قاعدين فوق، ده مواطنين بتاع الدينكا. فعساكر ديل بيسهلوا لكم انتوا الدينكا ديل سجمانين ديل عشان تقعدوا في اراضي الناس. انه قال انتوا رجال، لكن حاجاتكم ده نهايته كله جاي. يا UN حاشيل جنوب السودان ده، يا امريكانين حاشيل جنوب السودان ده. وبعد كده وذاته تلك جاي ينتهي ذاته في جنوب السودان. بعد كده ندق نفسنا بشنو؟ باكاكيس. وبعد كده نشوف الرجولة بتاع دينكا شنو في جنوب السودان. يا تطلع من جنوب السودان ده يا بلاش. انا ده للتحرير بتاع دينكا برا من جنوب السودان. انا ده للتحرير بتاع دينكا يكون برا من جنوب السودان، لانه انتوا ما جنوبين، انتوا فضل بتاع شمال السودان، وسق بتاع شمال السودان، جيتوا دمرتوا نفسكم في جنوب السودان بعد ما الجنوبيين already استقروا في اماكنهم. حتى ليه جيتوا ودارين تطلعوا في راس الناس وعايزين توعيونا؟ قال يا اخي يقول احنا جنوبيين. انت جنوبي، انا جنوبي قبل ما انت تكون جنوبي. ها، فالمهم يا جماعة، انا هاجي هنا عشان لا يكون توضيحات ده وقع عليكم، وان شاء الله نتلاقوا معاكم في الفيديوهات الجاية. يعني again قبل ما نقفل، Equatorians اللي كانوا معانا في مدينة جوبا من ست من ستينات لحد سبعينات، ثمانينات والتسعينات، انتوا عايزين تطلعوا برا تتكلموا عن قبائل اللي عندنا في داخل إيكواتوريا مصلحجيين. عشان كده generation عرفوا، ما انا بس بشير، بشير ده بيجي ونسون حاجات ده most of the time. انت كن ذاته ده طلع برا ونسوسية كده لناس على اساس انه ياكي في واحد اتنين تلاتة كي حاصل. كان زمان في قبيلة كده انتهازي اسم ده كده كده كده، اما نعملوا كده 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 كده. تكون لازم بونس حاجات ديل، لانه leadership start from home. ما ممكن يجيبوا لك زول ما مسؤول عشان كده يكون قاعد في راسك، وانت كان زول ده مسؤول، وانت تعرف كويس زول ده ما مسؤول. ده game الدين لعبوا في راس ناس في كوتوري. فالمهم نتلاقى معكم يا جماعة في فيديوهات الجاية. بشير بشير من الولايات المتحدة الأمريكية بقول لكم وسلامكم الآن.